واسطہ۔ السلام علیکم۔ اے منی مات اے، شمساتون اے، ایشی ءَ بزگیں پاد دوئیں پرشتگاں۔ ما سیول ءَ بیتگیں، سیول والے آپریشن کتا، پدا باز کمو باز ترتا، ڈنا شتا، پدا شتا پسیلہ بزگ، پسیلہ چہ شترتا کپتا، نی ایشی پادے پدا گولا پرشتگاں، نی مارا کس جست نہ کن، ما غریبیں، براتے الکاپی مارا نی، گوارے الکاپی مارا نی۔ کس مارا نی، شما بزگے مدتا بکنے، سجیں شپ ناری گری، شما کرا اگاں ہستے مئے مدتا بکنے، بزگے وپتا، شما بچارتے ویڈیو، ہرچی شمے پہنچی، مئے غریبے واسطہ راہ دیتا، شی علاجا ما کنی، شی آپریشن کنی، اے بزگے بڈی کپتا، شمارا دعا نیکے کن۔ ما وت بزگیں، ما کجا برویں؟ مارا وسے نی، مارا کئے داں؟ پادے آ انت، بچارتے۔ آئی پادے سہی، آ پادے گولے درتکا، نی بزگ سجیں شپ گری۔ نی ما کجا برویں؟ مارا درے نی، شما غریبے مدتا وت بکنتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ احساس ویلفیئر آرگنائزیشن نیمگا من ملا لیاقت ولی۔ انچوش ما اے ویڈیو کلپ ءَ گندگا ایں کہ یک ماتے فریاد کنگا انت۔ اے مات کپتگ و اے مات ءِ پاد ءِ ہڈ بزاں کہ مگون پرشتگ۔ ڈاکٹراں پیش دارگ بیتگ، ڈاکٹرانی گوشگ ءِ مطابق ایشی ءَ 1,50,000 خرچہ کئیت انت۔ اور ما جہد کتگ و 1,20,000 تک آورتگ و سر کتگ انت۔ اور اے انچیں تنگدستیں مردماں کہ اشانی کرا ہمے 1,20,000 ہم در نئیت کہ آ وتی علاجا بکناں۔ تو اے درگتا ما وتی راجا توار پر جنیں، ہما بلوچ کہ ملک در ملکاں نشتگاں، بیایت ما شما یک جاگہ بیں اور اے مبارکیں ماہ، اے برکت والائیں ماہ وتی زکاتاں، وتی فطراں، ہمے ماسی ءِ علاجا یک جاگہ کنیں تاکہ اے ماسی ءِ علاج بہ بیت اور وتی پادانی سرا بہ تریت۔ اور اے دگہ زہمے پما و پہ شما جت نہ کنت، بلے کم از کم اے نیکیں ماہ پما و پہ شما دعا کت کنت کہ اشانی دعا اللہ رد نہ کنت۔